ادا قاسم ڪڏهن به ولوء کي نٿو ماري سگهي. ته پوء ولوء کي رونڊي وارن ماريو هوندو. هاڻي اهو سمجهه، اسان جو شڪ سڄو رونڊي تي هجي ۽ اهو ڪم سانول ڪيو هجي. پوء مون کي اهو ٻڌاء ته هاڻي سانول جو رخ ڪهڙي پاسي هوندو؟ جابر، يا ته رونڊي جو ڇورو مردو يا توهان ٻنهين ڀائرن مان هڪ مردو. مون کي اهو ٻڌاء، تنهن ولوء جي خون مان سانول کي ڪهڙو فائدو ٿيندو؟ محمد اهو جيڪو سانول موڙ مهار آهي نه سانول موڙ مهار اسان سڀني کي ويڙهائڻ ٿو چاهي، اسان کي تباهه ٿو ڪرڻ چاهي. هاڻي اسان سڀني کي ويڙهائڻ ۾ انهي ماڻهوء جو هٿ آ. ان ڪري ولوء جو مرڻ ضروري هو. ميڊم لڳي ٿو ته توکي ٻيو ڪير بليڪ ميلنگ ڪندو هوندو. منهنجو ڀاء قاسم ته چاڪر خان جي قيد ۾ آهي. قاسم اتان ڀڄي ويو آهي. ڀڄي نڪتو آهي؟ ۽ اها ڳالهه چاڪر خان توهان کان لڪائي آهي. جي اها حقيقت آهي نه ته ميڊم مان اڄ ئي جاچ ڪيان ٿو. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.